Toujours mes amis, aujourd'hui dans cette vidéo, on va voir deux exercices d'application. Dars ديال courant électrique alternatif sinusoïdal. Donc le cours est déjà fait. Donc اللي بغى يشوف le cours غيلقى le lien في description تحت. Donc اللي بغى يطلع عليه. Alors on va faire deux exercices aujourd'hui. Donc exercice numéro 1, la fréquence de la tension est F est égale à 1000 Hz. Donc Hz c'est l'unité de la fréquence. Donc la sensibilité verticale SV de l'oscilloscope vaut 5 V par div. Je connais 5 div, V par div, 5 volts par div. Volt c'est l'unité bien sûr de la tension. 5 volts par division. Division, كنا شرحنا هي هذا الكارو الصغيور كيتسمى division. Donc فيه division horizontale, verticale. On fait division horizontale. D'accord? Donc la division verticale. Donc هي اللي عندنا هي اللي كتعبر على sensibilité verticale بحال l'échelle بحال عطيناها واحد l'échelle. Sensibilité verticale عندنا 5 volts par division, ça veut dire 5 volts في كل division. إذا إلا كان عندي 2 divisions, ça veut dire غتكون عندي 2 fois 5 volts, ça veut dire 10 volts. Voilà. Alors وهاد division horizontale. دونك حنا كنعرفوا ان لاكس اوريزونتال هو ديال لو طون. دونك هاد ديفيزيون غتكون عندها علاقه بلو طون، واللي عندها علاقه بلو طون هي لا سونسيبيليتي اوريزونتال كما شفنا في الدرس. دونك ماتنون كالكولي لا بيريود تي دو سيت طونسيون. دونك تي بيان سور كنعرفوا عندنا غولاسيون وحده اللي كتجمع ما بين لا بيريود اي لا فريكونس. دونك هي ان تي est égal à 1 sur f petit f يعني فريكونس. T كتكون en seconde, bien sûr, ou la fréquence كتكون en hertz. Alors, l'application numérique 1 sur 1000 est égal à 0,001 seconde. Donc 0,001 seconde. B, calculer la base de temps B. Donc la base de temps B, donc هذه فما تسمها عارفة راه هي، donc فما تسمها عقل عليها من دابا. فما تسمعها عارفه راه هي sensibilité horizontale SH. C'est bien. Soit قال لك calculer la base de temps B de l'oscilloscope, ولا قال لك calculer la sensibilité horizontale de l'oscilloscope بحال بحال. alors كيفاش كنكالكيلوها؟ دونك شنو العلاقه اللي عندي اللي كتجمع ما بين الطونسيون، لحقاش الطونسيون هو لقيتو، و SH. كنعرف ان T est égal, la période est égale à SH fois X fois x. Alors شنو هو x؟ هما لو نومبر دو ديفيزيون اللي عندي في واحد بيريود. الوغ بيريود قلنا هو هذا الموتيف، كيكون الموتيف كيتعاود. لاحظتوا من هنا حتى لهنا، داكوغ، هو النيت كيتعاود من هنا من هاد نفس النقطة هادي حتى لهاد النقطة هادي. دونك هذا كيتسمى موتيف. دونك هاد البيريود هو شحال من ديفيزيون، داكوغ، تعاود فيه هاد الموتيف. ولا كنقولوا هو لو نومبر دو ديفيزيون اونتر دو سومي. نقدر نحسبوها كوم سا، ها سومي ها سومي. دونك نحسبو هادي، نديرو هاد الخط هكا ونحسبو شحال عندي من ديفيزيون من هاد لو بوين بروميير سومي حتى دوزيام سومي. دونك من هنا لهنا او من هنا من هنا. انا عندي من هنا احسن دابا لحقاش باينه لي ديفيزيون باينين. باينه عندي 1، دونك الديفيزيون الاولى 1 2 3 4 و 5. الوغ اكس هنا كتساوي 5، عندي 5 ديفيزيون. الوغ مي قبل انا باغي نحسب لا سونسيبيليتي horizontale, ça veut dire la base de temps B اللي هي SH. alors SH شحال تكون كتساوي؟ دونك من العلاقه النيت بحال كندير المعادله T sur X est égal T sur X. هاد العلاقه راه هي العلاقه هادي. سي بيان. alors T ديجا عندي هي 0,001 اللي حسبناها ديجا 0,001 sur quoi؟ دونك هادي بالسكوند بيان سور sur 5. alors le résultat ديال SH غتخرج لي بالسكوند بيان سور لحقاش SH هي sensibilité horizontale عندها علاقه بلو طون. سي بيان. alors غتخرج لي SH كتساوي لي 0,001 sur 5 غتعطيني هي 0,00002. سي بيان. alors 0,02 نحيدو 0 وحده دونك 0,02. فوالا سكوند. بيان سور الا بغيناها اون ميلي سكوند غنضربو
في 1000 دونك غتعطيني 0.2 ملي سكوند. الوغ واش نسينا شي حاجه؟ نسينا شي حاجه بيان سور، لحقاش عندي 5 ديف، هنا عندي 5 ديفيزيون. الوغ سي 0.2 ملي سكوند باغ ديفيزيون، باغ ديفيزيون ما نساوهاش. دونك دائما سونسيبيليتي اوريزونتال كتكون عندك لو طون باغ ديفيزيون، سونسيبيليتي فيرتيكال كتكون عندك la tension par division. C'est bien. Alors, c'est calculer la tension maximale U max de cette tension. Alors, شنو العلاقة اللي نحتاجو؟ هي I max كنعرفوها أنها كتساوي SV sensibilité verticale fois Y. Le nombre هاد Y ديالاش؟ دونك مادام هنا كنهضرو على I max، فين غتكون عندي I max؟ بيان سور غتكون عندي هنا في القمة، هنا هادي هي I max. سي بيان. الوغ كما شرحت في الدرس ان اي ماكس دائما كنحسبها من هنا من الزيرو. دونك هنا عندي الزيرو، زيرو فولت هنا، دونك هادي زيرو فولت كنحسبها من هنا لهنا. شحال عندي من ديفيزيون؟ دونك هادي هي إيكغيك. سي بيان. شحال عندي من ديفيزيون؟ كما قلنا قبيله بالنسبه لو طون، حيت لو طون كنحسبو اوريزونتالمون، دونك هادي هي اكس، هنا فيرتيكالمون عندي إيكغيك. دونك إيكغيك عندي دو ديفيزيون 1 et 2. إيكغيك est égal à 2 div. C'est bien. Alors عندي SV déjà donné, il y a 5 volts par division, donc 5V par div. مضروبة Y est égal à 2 div, كما لقينا 2 div. C'est bien. Alors est égal, donc div bien sûr مع div ما كتبقاش، donc 5 fois 2 c'est 10 volts. donc I max كتساوي 10 volts. الوغ نتمنى انكم تكونوا استفدتوا من هذا التمرين. دونك ندوزو مباشره للتمرين الثاني. exercice numéro 2. Donc la fréquence de tension sinusoïdale est F est égale à 100 Hz. Donc Hz c'est l'unité de la fréquence. La tension efficace EVO UF est égale à 1,44 volts. Donc la tension efficace déjà شفناها وقلنا هي اللي كنعبروها بالفولتمتر en mode alternatif. A calculer la période T de cette tension. Donc دائما هاد la période T. دونك il est facile، دونك العلاقه سهله. دونك ما خصكمش انكم تضيعوها، ما خصكمش انكم ما تخدموهاش، ضروري تجيبوا فيها النقطه ديالكم. دونك T est égal à 1 sur F، petite f هي la fréquence. alors كنديروا l'application numérique 1 sur 100 alors est égal، دونك قلنا T كتكون la période كتكون en seconde، alors est égal à 0,01 seconde. c'est bien. alors B calculer I max. قلنا بالنسبه لاي ماكس كاينه دو غولاسيون اللي ممكن نحسبوا بهم اي ماكس. كاينه اي ماكس اي ايكالا هي اللي خدمنا بها في التمرين الاول، اس في سي لا سونسيبيليتي فيرتيكال فوا ايكغيك سي لو نومبر دو ديفيزيون. الوغ كاينه العلاقه الثانيه اللي هي اي ماكس كتساوي لنا اي افيكاس est égal, donc I max sur I efficace est égal à racine de 2. وراسين دو 2 راه هو 1,41. سي بيان. الوغ حنا بالنسبه لينا العلاقه الاولى ما نخدموش بها، علاش؟ لحقاش ما عندناش لا سونسيبيليتي فيرتيكال، ما عندناش لو نومبر دو ديفيزيون، دونك نخدموا العلاقه الثانيه. الوغ اي ماكس دونك ديريكتومون نكتبوها اي ايكال ا الا كانت اي ماكس اي ايكال اي ماكس سور اي افيكاس اي ايكال 1,41. ça veut dire que I max est égal à 1,41 fois I efficace. D'accord? Alors, I max est égal à 1,41 fois I efficace. Alors, on dirait l'application numérique. Alors, I max est égal à 1,41 fois 1,44. C'est bien? Alors est égal à 2,03 volts. C'est bien. Alors, calculer la vitesse de balayage B de l'oscilloscope, sachant que X est égal à 10 div X. Donc, on contrôle X, contrôle l'axe horizontal, bien sûr, l'axe d'abscisse. Donc, عندك l'axe بحال هكا كيكون عندك l'oscillogramme. دونك وفيه الموتيف ديالو. دونك هاد لاكس هذا هو لاكس دو اكس وهذا هو y. دونك عندي x est égal à 10 div.
دونك شنو مطلوب منك؟ كالكيلي دو بالاياج بي دو لوسيلوسكوب. ملي كنقولوا البالاياج بي دونك هذه هي السميه الثالثه. دابا لقيناها بالاياج بي ça veut dire la sensibilité. نهضروا على بالاياج c'est la sensibilité horizontale. alors la sensibilité horizontale كيفاش كنحسبوها؟ دونك عندي العلاقه اللي كتجمع ما بين sensibilité horizontale ou la période tel que t est égal à sh fois donc كما شفنا في التمرين الاول fois bien sûr x. donc x déjà عندي sachant que x est égal 10 div. alors كندير directement l'application. donc sh est égal à t sur x. alors t est égal à 0,01 sur bien sûr 10 est égal à, alors 0,01 sur 10 est égal à 0,001 seconde par div. alors ممكن نحولوها لمليسكوند donc est égal à 1 donc divisé toujours par bien sûr باش نحولوها للسكوند من السكوند مليسكوند il faut multiplier par 1000 est égal à 1 milliseconde par div. alors D, calculer la sensibilité verticale SV de l'oscilloscope avec Y est égal à 2 div. alors donc bien sûr donc la relation اللي كاينه بين SV et Y مع من كتكون مع Imax bien sûr. Imax حنا حسبناها déjà donc Imax est égal à SV fois Y fois Y donc اسمحوا لي donc Y كبيره كنكتبوا. alors SV شحال غتكون كتساوي bien sûr هي Imax sur Y. donc Imax déjà calculé خرجت لنا هي 0 هي 2,0103 فولت و Y عندنا هي 2 div. alors est égal à 2,03 volts sur 2 div. ça veut dire SV est égal 1,01 quoi bien sûr volt par div. volt par div. donc تقريبا هي 1 volt par div. سي بيان. دونك بالنسبه لهاد الكل شفنا تقريبا لي غولاسيون كاملين. دونك هادو هما اللي سميناهم لي كاركتيرستيك دونك ديال tension les caractéristiques de la tension alternative sinusoïdale اللي كنا شفنا فيهم لا فريكونس شفنا فيهم لا tension maximale Umax وشفنا فيهم لا بيريود. دونك هادو لي كاركتيرستيك وشفنا كذلك اي افيكاس اللي هي لا tension افيكاس. دونك هادو كاملين شفناهم في هاد لي دوز اكزرسيس وعرفنا كيفاش كنحسبوا وعرفنا كيفاش نخدموا العلاقات باش نخرجوا كاع لي دوني اللي مطلوب منا في التمارين. Et merci à votre attention et au vidéo prochaine, Inch'Allah.